ناظرین عوامی نیوز میں خبریں سلسلہ جاری ہے ان وقت ٹنڈو غلام حيدر میں خبر ایندا ٹنڈو غلام حيدر ڀرسان ميروا موري وٽ حيدرآباد بدين روڈ تيز رفتار کار ۽ موٽر سائيڪل ۾ زوردار ٽڪر ٿي پيو جن جي نتيجي ۾ موٽر سائيڪل سوار منور لاشيري سخت زخمي ٿي پيو جنهن کي فورن رورل هيلٿ اسپتال تلار نيو ويو آهي جڏهن ته حالت خطري کان ٻاهر ٻڌائي وئي آهي جڏهن آخري اطلاعن تائين واقعي جو ڪو به ڪيس داخل نه ٿي سگهيو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com